در این قسمت از برنامه توجه شما را جلب می‌کنیم به نمایش گروه تبلو. تا حضورشان در جایگاه تشویق نمایید. یک آسان گلوی غزلخوان فرا رسید. اینک از محترم استاد محمد نظر نظری، مدیر لیسه عالی کنشکا و عضو نویسندگان دانشنامه هزاره تقاضامندیم که در مقام تشریف آورد و ما را از سخنان اندیشمندانه ایشان مستفیض سازد. تا حضوریابی ایشان در جایگاه استقبال نمایید. اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. با عرض سلام و خسته نباشید خدمت یکایک شما حضار گرامی، والدین گرانقدر، همکاران مهربان و دانش آموزان عزیز. امیدوار هستم که همه شما لباس عافیت بر تن داشته باشید و حضور یکایک شما در محفل امروزی خیر مقدم گفته و خوش آمدید. جهان سپاس از یکایک شما که لطف کردین در محفل امروزی ما قدم رنجه نمودن. نن شی مایه بلده آدال دیگرو دم شی بود. مو سرگردوی رای مو گومی گومه، مو سرگردوی رای مو گومی گومه، امزو آوری وخت د سر مو چومه. د دل مو قصد ترکستویه، لاکن د اونجی کی رهی شار کومه، د اونجی کی رهی شار کومه. خدا مسئله غزل بلده شمو ده. پک موبایل اوماخ کنی مافتی بله آغیل آمد. پک موبایل اوماخ کنی مافتی بله آغیل آمد. روشنگی شی آر دور بل سنگ موچو گیل آمد. مو خو کرکشله موکدی، رای مو بیخی گم بوده. مو خو کرکشله موکدی، رای مو بیخی گم بوده. بخت مو د روی ایال نوتد قابل آمد. بیت کی شوق و بوق کنی از دل تاریکی شو، بیت کی شوق و بوق کنی از دل تاریکی شو، پک چراغی خوب جلو بلده رای منزل آمد. یک چراغی خوب جلو بلده رای منزل آمد. مو تمام پرخاو بودی، درد کشال اوله مو بود. مو تمام پرخاو بودی، درد کشال اوله مو بود. یال دل مو ټو دره، دوای درد سیل آمد. یال دل مو ټو دره، دوای درد سیل آمد. مو د مستی خاو بودی، دنیای مو پور از غم بوده. مو د مستی خاو بودی، دنیای مو پور از غم بوده. غور خیال بل شونی، چاره غمی سبیل آمد. غور خیال بل شونی، چاره غمی سبیل آمد. چیم خو واز کو یک کرت، گودره خو مای نو ره توخ. چیم خو واز کو یک کرت، گودره خو مای نو ره توخ. برکت نشویه که امزو مای کامل آمد. که امروز شمو موضوع شمو استه. بعد از او شمو شاهد صحنه استین از مگ ده بهتر. شاید موقع پیدا نشد که کنگره خواستم شد. کارها، هر زمان ما هزاره‌ها خود را عیار کنیم و نمو رقمی که د او دوره موفق بودیم، در هر دوره دیگر هم موفق هستیم. مزاری رهبری بود صادق، شجاع و نترس. ببینید، هر کدام از این کلمات را که ما میگیم یک توصیف ساده نیه. آدم صادق، آدم شجاع. وقتی که ما میگیم مزاری شجاع بود، شما ببینین هزاره‌ها به خصوص از دوره امیر عبدالرحمن به این طرف جوان و پیر مو بودی، تفنگ کس را بل شانه خو نمیشت، تفنگ کس را بل شانه خو نمیشت، آزاد از هر رقم زنجیر مو بودی. دیگه همی رقم یک غزل دیگه است، دیگه ایرا گوش کن. تا کی د دل مو بومنه اربان ملک خود مو، تا کی د دل مو بومنه اربان ملک خود مو، دار و ندار هر جای قربان ملک خود مو. در مو اگر نمیرسه خیر از زمین. خوشی همراه باشید. بنده نیز زادروز مرد فرهنگساز و قهرمان استاد عبدالعلی مزاری را برای همه شما خوبان تبریک عرض می‌دارم.